ملک ءِ دھرنا و اے چست و ایراں کہ گندے مردم سر پر نہ بی، ملک ءَ چی بوگا ایں۔ گڑا ادا من یک بادشاہی قصہ ءِ کسے یات پیداک ایں۔ بادشاہ ملک ءَ یک غریبیں مردے استا، بزگارے، بزگے کسے لوگ سک نزورا۔ لوگ مردے نزوری وجہ چہ ہور گواتاں دور دا۔ مردا چیزے زر استا، مردا وتی لوگ کسے پدا جوڑ کو، تعمیر کو۔ لوگ کر و کش بستاں، دریگ و دروازگ کو۔ بلے ہردے کہ چت باریاں ہاتک، مرد زر کٹتاں۔ مردا چارے نی دگہ وڑ و پیم نی، مردا لہتے تگرد وام شام کو زو لوگ چکار کسے ستر کو۔ برابر کو تاکہ ہمیں گرما و دگہ چیزا چیں بپاریزی و داں کم و چیزی مدتا رند کسے پدا ما چتا پکا کناں تاکہ اوری چیزی چہ محفوظ بی بی۔ دزے ہم ہمینگو چکر رگا، دزا کردے چم لوگا کپتاں، چارتے شوقیں لوگے بنتا۔ لازماً اے لوگ واجہ کرا چیزے کہ استیں زر درکے۔ ما اشی امبارا جناں۔ دزا کہ استیں شپا لوگ چکا در کپ، در کپگا گوں ہمے تگردانی در گوما اور درہکگا کہ استیں ایر بی مرد چکا۔ مرد چکا کہ کپ دزا را کمو ٹپی ٹوٹی بی، مرد دلکاپا اشی کہ استیں لرد کو گوں تی کپگا۔ واجہ دز شو بادشاہ کرا شکایت ءَ کہ بادشاہ صاحب، تئی کہ استیں ملکا چو چو مردیا تعمیری کتا، یہ تعمیر سک خراب ایں۔ اشی وجہ چہ من کہ استیں دزیا شتگاں، من چتا چہ کپتگاں، من زخمی بیتگاں، لہذا تو یہ مردا کہ استیں لوٹاں، یہ مردا سزا بدے۔ بادشاہ گو ٹھیک ایں۔ بادشاہ واجہ مرد لوٹانے بی کہ مرد تو تی لوگ چت کہ استیں ایوڑا نزور بستا و تئی نزور بندگ وجہ چہ اے مرد کہ دزی اتکا، اے مرد کپتا، زخمی بیتا، لہذا تئی سرا کہ استیں سزا استاں۔ مرد حیران بی، بادشاہ صاحب، اے کہ استیں دزیں، تو دزا سزا بدے۔ منا چیا سزا دے گئے؟ بادشاہ گو گستاخ، تو کہ استیں منی گوما گستاخی کنگا ئے، منی حکم کہ استیں ہچ وڑا منگا تیار نہ ئے۔ لہذا ترا را کہ استیں سزائے موت دیگ بی بی۔ مردا چارے ابھی یہ بلائیں مسئلہ ہے۔ نی چون کنے؟ نی مرد باز پریشان ایں، مردا ہمدا جیڑے کہ ہنری مردا سازے۔ بادشاہ صاحب، منی قصور نہیں، من وہ لوگ بستا، بلے بندوک مستری ہے۔ لہذا اے لوگ بندوکا کہ استیں لوگا را نزور کتا، پمشکا تئی دز کپتا۔ لہذا تو چون کن، منی بدلاں کہ استیں مستری ءَ گرو سزا بدے۔ بادشاہ گو برو مستری ءَ گرے بیارے۔ مستری گرو آرگ بی، مستری گوشی لوگ تو بستا، مستری گو بادشاہ صاحب من بستا، تو گورا کہ استیں جرمانہ ہے، اے مرد سرا سزائے موت اتکا، لہذا اشی سزائے موت ترا را دیگ بی۔ مرد حیرانی من چون، مردا بلے پہمے کہ اے بادشاہ تو خیر نہیں۔ اے بادشاہ دے گوڑی دز بدل مارا سزا دے گا۔ اے کہ بادشاہ صاحب لوگ من بستا، بلے اے تگرد منی گوپتگیں نیاں۔ اے تگرد نزور بیتگاں، پمشکا کہ استیں اے دز تگرداں چہ کپتا، لہذا تگرد گپوک آرگ بی بی۔ قصوروار ہما ایں۔ بادشاہ حکم دا برو بھئی سیں تگرد گپوکا بیارے۔ تگرد گپوک واجہ آرگ بی، گوشی کہ بادشاہ کہ تو کہ تگرد استیں نزور گپتگاں، تئی تگرد نزور گپگانی وجہ چیں اے مرد کہ استیں کپتا زخمی بیتا۔ لہذا اے کہ استیں چی سرا سزائیں، سزائے موت ایں، سزائے موت کہ استیں ترا دیگ بی۔ مرد پریشان بی، یار، اے چے وڑیں بادشاہ اے، دز یل دیگ بوگا ایں، پدا منی سرا کیس اتکا۔ مرداں کمو سوچے، سوچ کا گوشی، بادشاہ صاحب، من و اردے کہ تگرد وپاں، منی تگرد وپگانی کہ سجیں دنیا، سجیں بلا بازارا مثال دیگ بی، سکی مضبوطیں تگرداں۔ بلے اے روچا کہ استیں واقعہ بیتا۔ اے روچا یک واقعہ بیتا۔ واقعہ چی بیتا؟ بادشاہ صاحب، اردے کہ من تگرد گوپگا بیتگاں۔ تگرد گوپگے کہ استیں دورانا منی کشا ہمسائگے استیں۔ اے ہمسائگا وتی کپودر بال داتگاں۔ من چوکہ کپودرانی استیں بلائیں شوقینیاں۔ من اے کپودرانی ندارہ چارگا بیتگاں، یعنی ما تگردا کہ استیں گوپگا بیتگاں، اے تگرد بیتگاں نزور۔ پمشکا لہذا جرم کہ استیں ہمے کپودر بال دوکے گے، میں نیو نہیں۔ شہر میں چا کپودر بال دوک آرگ بی۔ چوکہ کپودر بال دوک کمو آئی توکا کہ مردمانی کسے سمجھائیں کہ یک قوتے ہستا کپودر والا۔ گوشی کہ بھئی تئی سرا جرم چوکہ ثابت ایں، تئی سرا اے سلسلہ اے آئیگا ایں، لہذا اشانی سزا کسے سزائے موت ایں، نی ترا کہ سزائے موت دیگ بی، تئی وجہ چیں تگرد نزور بنتگا، اے مرد کپتا زخمی بیتا۔ کپودر بال دوکا کمو بادشاہ را ٹاہیں، تینگو آنگو کنونس کو بگر بدار، گوشی بادشاہ صاحب، ادا کہ استیں من قصوروار نیاں، قصوروار کہ استیں دزیں۔ دزیں لوگ چکا در مکپتیں، نہ تگردوارا میاریا، نہ کہ استیں مستری میاریا، نہ چیز، دز در کپتا۔ دز وجہ چہ کہ استیں کار بیتا، لہذا مجرم دزیں۔ کام کام تو شیر چکگا انگو آنگو بگر بدار کنگا، تو دزا کہ استیں پھانسی دے قصہ ہے، جند کٹی۔ بادشاہ گو تو شریں گپے چا۔ لہذا دز آرگ بی بی۔ دز واجہ آرگ بی، دز آرگ اوشتاریں بیا، دگہ مسئلہ ہے۔ زمین ءِ ہما پانسی ءِ ہما تختہ کہ جتا، ہمے ساد ءِ درمیان ءَ دز برزتریں نولے۔ نی چون کنے؟ دز ءَ پدا موقع ءَ رس، دز ءَ گو بادشاہ صاحب، من و برزی مردمی آں، ما ادا پانسی دیگ نہ باں، لہذا ادا پٹکی مردمی تو بیار، آ استیں پانسی دیگی بی۔ بازار ءَ واجہ چکراں چکراں پٹکی مردے گرگ آرگ بی، بھئی تئی سرا پانسی آ، مرد نی پریشان اے، پانسی منی سرا چی اے؟ منا تو بادشاہ صاحب چیا پانسی دیگا ئے؟ منی قصور چی اے؟ منی میار چی اے؟ گوشی کہ استیں برزیں دز ایشیں، بلے اے برزیں مردے، اے پانسی دیگ نبی، لہذا ما پٹکی مردمے پانسی دیں۔ او، اے پٹکی مردمے تو پمشکا ایشی چارے، اے بادشاہ وڑ نے۔ ایشی بادشاہ صاحب، ایشی توجیل استیں۔ اے توجیل ایشی زمین ءَ پٹ کونڈے۔ اے زمین ءَ کونڈ، اے جاگہ و برز بینی کہ استیں تو ایشی پانسی دات کت کنے۔ بادشاہ چارے واقعی ہے، اے وڑوں بیت کت کن۔ جاگہ واجہ کونڈگ بی، مردارا کہ استیں پانسی کرا اوشتارنگ بی، دزا چارے نی کار حراباں۔ دزا سادارا کہ چکے، گوشتی جلدی کن جلاد، بلا پانسی دے، جلدی کن، جلدی کن شابا۔ بھگت سنگھ نی۔ آو نی بھئی، بھگت سنگھ وڑا بغیر بدار ساد چکتے گٹا داتی ہوتی۔ بادشاہ حیران بی، اے چی مسئلہ ہے بی، مرد کہ استیں چو اشتاپی ہیں۔ دز تو چی ہے چو کہ استیں بے صبر ہے، ساد گٹا کنے واسا میرے واسا۔ شی بادشاہ صاحب من انی اطلاع رستا۔ من انی معلوم بیتا کہ جنت بادشاہ مرتا۔ و جنت ءَ یک بادشاہی ضرورت ہیں۔ چو کہ اودا شرط اش ہرچ مردم یعنی میری رو اودا تچکا بادشاہ مائیں۔ بادشاہ کو دیرش دکنے دکنے منا پانسی دے، من رو جنت کہ استیں بادشاہ ماں۔ اے ملک واجہ ہمیں وڑیں۔